بسم اللہ الرحمن الرحیم۔ میں تمام اپݨے بہار آلی دے خصوصاً اور پورے پاکستان دے نوجواناں کوں مخاطب ہاں کہ چونکہ اڄ بہار آلی دے اندر ہک دلخراش واقعہ پیش آ ڳئے کہ ہک 20 سال دے نوجوان نے اپݨی جان دا خود خاتمہ کر ݙتے، بڑے دکھ دی بات ہے۔ میں اوندے لواحقین نال تعزیت کریندا، انا للہ و انا الیہ راجعون۔ اللہ تعالیٰ اوندے والدین کوں صبر جمیل ݙیوے۔ میں نوجوانیں کوں آکھساں کہ تساں حضرات ایں زندگی کنے جتنا جلدی مایوس تھیندے پئے ہو، اے مناسب نہیں۔ اللہ تعالیٰ نے زندگی ہک واری ݙتی ہے۔ ایندے اندر وݙے لوکیں تے بڑے بڑے حالات آئن، لیکن انہیں نے اللہ تعالیٰ دا آسرا پکڑیے، صبر شکر نال ولا آسانی دے ݙیہاڑ وی آ ڳئن۔ لہذا میں تمام نوجوانیں کوں آکھساں، اے تہاݙے اندر جیڑھی مایوسی پیدا تھیندی پئی ہے، ایندی وݙی وجہ اے ہے کہ تساں قرآن مجید کوں نہوے پڑھدے، تساں مسجد کوں ٹائم نہوے ݙیندے۔ اگر تساں قرآن مجید دی تلاوت، زیارت اور مسجد کوں ٹائم ݙیوݨ لڳ ونڄو، تاں تہاکوں اتنی فکر نہ لڳے جتنی فکر لڳدی ہے کہ تساں اپݨی زندگی دے واسطے وی مسئلہ پیدا کر ݙیندے ہو۔ اس واسطے میں تمام نوجوانیں کوں خصوصی طور تے آکھساں کہ جیڑھے ویلے کوئی پریشانی آوے، تکلیف آوے، دنیا ویسے تکلیف دا گھر ہے، اتھاں کوئی بندہ ہی تکلیف کنے خالی نہیں، لیکن تساں اگر محسوس کریندے ہو کہ ایہو جی تکلیف ہے جیندا کوئی ازالہ نہیں، اے بالکل تہاݙی صحیح سوچ نہیں، غلط سوچ ہے۔ ہر تکلیف دا ازالہ ہے، ہر بیماری دا دوا ہے۔ لہذا سب کولوں پہلی ڳالھ تے ہے کہیں دیندار آدمی نال تہاݙا تعلق ہووے، نیک آدمی نال، جیندے سامݨے تساں اپݨے مسائل رکھ سکو، شیئر کر سکو، تاکہ او تہاکوں اپݨے اوں مسئلے دا حل بیان کرن۔ اور اگر تہاکوں کوئی مناسب معلوم نہ تھیوے، طبیعت زیادہ گڑبڑ کرے، کم از کم قرآن مجید ہر گھر دے اندر لاتھے، تساں اوکوں اپݨے سینے نال لا ٻہو، اللہ تبارک و تعالیٰ سامݨے وضو کر کے ہتھ پھیلاؤ کہ یا اللہ، اساݙا اے مسئلہ ہے، طبیعت پریشان ہے، بے چین ہے، تو اپݨی رحمت دے نال جیڑھا ہے ساݙے پریشانی کوں دور فرما۔ میں تہاکوں حلفاً آہداں، صحیح معنی تساں اگر اللہ دے سامݨے اپݨے مسائل پیش کریسو تے اللہ تعالیٰ تہاکوں مایوس نہ کریسی اور تہاݙے مسائل دا جلدی حل نکل آسی۔ لہذا اے خودکشی آلی فضا صحیح نہیں، ایندے کولوں باز آ ونڄو۔ اڳلا جہان ایں جہان کے زیادہ مشکل تھی ویندے۔ اس واسطے اپݨی زندگی کوں مشکل نہ بݨاؤ۔ اے بندہ سمجھدے کہ میں مر ویساں تے ختم تھی ویساں، اے ڳالھ کائنی۔ مرݨ دے بعد ہک لمبی زندگی ہے، جیندا نقصان اے تھیندے جو اتھوں آلے نعمتیں کنے بندہ محروم تھی ویندے۔ اس واسطے دنیا دے ݙکھ ایں دنیا دے اندر ہی حل تھی سڳدن، موت ایندا حل نہیں۔ تمام نوجوانیں کوں آکھساں کہ اپݨا تعلق اللہ نال جوڑو، علماء نال جوڑو، نیک لوگیں نال جوڑو۔ انشاءاللہ العزیز تہاکوں اتنے تک نوبت نہ آسی کہ تساں ایں پریشانی دے عالم میں اپݨی زندگی دا خاتمہ کرو۔ اللہ تعالیٰ آئندہ سارے نوجوان نسل دی حفاظت فرماوے۔ وآخر دعوانا الحمدللہ رب العالمین۔